با برنامه اخباری آزادی خوش آمدید. سلام بیننده عزیز، خبرهای آخرین از تاجیکستان و جهان را امروز من زرنگزی نوروزشاه با جمع همکاران پیشنهادی شما میکنیم. در نشر نوی برنامه این گزارش ها را داریم. پیامد تندباد در کلوب تا حال حساب نشده است. آفت شام چهارشنبه ساکنان این شهر را غافلگیر کرد. درخت چپش است کریشتا تمازد ترکستان بودی چه نمیدیدیم اخی خلاص سویتم نفت ببینی کوچی گپای شوم خبر باز یک خانواده را در تاجیکستان به موت شیناند. جسد جوانی را که در محبس روسیه بود از اوکراین آوردند. زدگیش مانده 4 تا پاتسه هم داشتند خیلی شیدنده دور همش. و طالب شهیدی آهنگساز معروف تاجیک برای برگزاری یک کنسرت با اثرهای نوی خود به دوشنبه آمد. تندباد سخت در ولایت ختلان به چندین خانه زیان رسانده قسمی از ساکنان را در کلوب بی برق گذاشت. حادثه شب 26 اپریل رخ داده. به گفته ساکنان دهها بالاپوش خانه‌های استقامتی و معموری شهر کلوب را خراب کرده است. ساکنان همچنین از ضرر تندباد به کشتزار و باغ‌هایشان خبر می‌دهند. همکار ما محمود جان رحمتزاده تفصیلات بیشتر دارد. شام 26 اپریل منطقه و شهر کلوب روی یک تندبادی سخت فرا گرفت. در پی این قوای برق خاموش شده. در شبکه‌های برق شهر کلوب گفتند که اکثریت سیمچوب‌های قوای برق شکسته و کنده شده است. با گفته مسئولان شبکه‌های برق شهر کلوب آنها تاکنون در پی برقرار کردن این سیمچوب‌ها هستند. ساکنان گفتند که تا ساعت‌های 11:27 اپریل آنها از قوای برق محروم بودند. مسئولان شبکه‌های برق گفتند که آنها تلاش دارند که سیمچوب‌ها را برقرار کرده قوای برق را به زودی به ساکنان تامین نمایند. او زمین‌های تریتوریو در کمی از چیشی دیگه خرید صدامایی اوزی خان و بچه رو بریگاد برمگی هم اشاو کل کبیسه ایشون که وعدهش نیتین توابط ایشون رو بود میکنیم باید باو کنم. در برابر این ساکنان شکایت کردند که در پی این شمال سخت برخی بالاپوش خانه‌های آنها ویران شده است. این یکی از بالاپوش‌های کارخانه کاپیراتر شهر کلوب است که در شمال سخت شب گذشته کاملا قریب تخریب شده است. مسئولان این کارخانه گفتند که آنها صبحگاهان آمده دیده بالاپوش کارخانه را در زمین دیدند. در برابر این به گفته مسئولان کارخانه این چنین شمال سخت به در و تیرزه های کارخانه آسیب رسانده است. سه تا دختر چمه بچه‌ام بود دیگه نمیدونم چه خیلی جواب میگم بچه‌م میگم نبرو که درخت چپش است کریشتا تمازد ترکستان بودی چه نمیدیدیم اخی خلاص سویتم نفت ببینی کوچی گپای شیشه‌های همین کاپیات رو چند تا شیشه‌اش در تیکه تیکه شید. خیلی گفتی بالاگردان اومدیم شب دست سرما نمیدونم. تاکنون مقامات دقیق نگفتند که این شمال سخت به ساکنان چقدر زیان مالی رسانده است. مسئولین گفتند که حالا آنها حساب و کتاب کرده زیان مالی را دقیق کرده بعداً اطلاع خواهند داد. محمود جان رحمتزاده، آزادی، شهر کلوب. در ادامه گزارشی همکارمون همین را میتوان اعلام کرد که در بعضی گوشه‌های کلوب علاقه خطهای نیروی برق برقرار شده است. اخباری آزادی را ادامه می‌دهیم. دونالد لو یاوری کاتب دولتی یا وزیر کارهای خارجی آمریکا در امور آسیای جنوبی و مرکزی که طی چند روز اخیر در تاجیکستان قرار داشت با مقامات این کشور موضوع حقوق آدمان و آزادی مطبوعات و بحث‌های مرزی و همکاری‌های اقتصادی و امنیتی را مطرح کرده است. ضمن این سفر دونالد لو با رادیوی آزادی نیز مصاحبه اختصاصی انجام داد و درباره تحولات اخیر در آسیای مرکزی و ناآرامی‌های سال گذشته در بدخشان هم اظهار نظر کرد. دیپلمات آمریکایی صحبت را با پیام به زبان تاجیکی شروع کرد. هرچند من سالهای طولانی در مناطقی دیگری آسیای مرکزی زندگی کرده باشم، تاجیکستان از سفری نکوستینم که 22 سال پیش بود همیشه برای من مخصوص بود. در اینجا یک مهربانی دوخی وجود دارد که بنظیر است. من این چنین طعام و فرهنگی بویرو در تاجیکستان دوست می‌دارم. تشکر. بگوید که با نظر داشت تحولات اخیر در آسیای مرکزی منطقه بخصوص در شرایط کنونی جهانی برای ماموریت ایالات متحده آمریکا چی اهمیت دارد؟ Yes, lots of things are happening in the world, including a terrible war by Russia in Ukraine. البته در وقتهای اخیر حادثه‌های زیاد رخ دادند.
مخصوصا هجوم روسیه به اوکراین. ما می‌بینیم که ولادیمیر پوتین زیاد کوشش کرد که به کشورهای آسیای مرکزی فشار آورد تا آنها سربازان خود را به اوکراین فرستند تا آنها در آنجا بجنگند. اما کشورهای آسیای مرکزی این را رد کردند. روسیه همچنین کوشش کرد آن منطقه‌ای که ضبط کرد آنها را یک قسم روسیه اعتراف کند، اما کشورهای آسیای مرکزی این را نیز قبول نداشتند. روسیه تلاش دارد کشورهای آسیای مرکزی را وادار کند که اوکراین یک دولت مستقل نیست، اما تا حال موفق نشده است. ما می‌بینیم که از این وضع مردم کشورهای آسیای مرکزی اذیت می‌کشند. نرخ محصولات خوراکباری و سوزشواری گران شده ایستاده است. ما کوشش می‌کنیم که کمک رسانیم. حالا ما می‌خواهیم برای دستگیری اقتصادیات کشورهای آسیای مرکزی 50 میلیون دلار آمریکایی و 16.5 میلیون دلار دیگر برای تامین بی‌خطری غذا همچون کمک پیشنهاد کنیم. And another 16.5 million to support food security, provide food and fertilizer for people here. در رابطه با جنگ ادامه یافته روسیه علیه اوکراین، ماموریت ایالات متحده آمریکا با خاطر خاتمه بخشیدن به نزاع و تشویق پوتین برای حل مصالحت آمیز چی کارها انجام می‌دهد؟ First, the United States strongly believes that the only way that this conflict will end is پیش از همه حکومت ایالات متحده آمریکا باور دارد که راه یگانه حل این مسئله توسط راه‌های دیپلماتی می باشد، اما این باید صلح قوی و دوامناک باشد، نه اینکه خاتمه بخشیدن جنگ برای مدت کوتاه. روسیه با آن شرط به خاتمه بخشیدن این جنگ راضی می شود که اوکراین اعتراف نماید آن قلمروهایی که روسیه غصب کرده است از اوکراین نیست، اما در این حالت صلح استوار و دوامناک نخواهد بود. ما کوشش داریم که همه شریکان ما با روسیه از جمله با پوتین هم صحبت شده وادار کنند که به گفت و شنید راضی شود و این مشکل با راه مصالحت آمیز حل شود. to talk to Russia, to talk to President Putin and to convince him to come seriously to the negotiation table. دادگاه در شهر بیشکک 27 اپریل با درخواست وزارت فرهنگ فعالیت بخش قرغیزی رادیوی آزادی را برهم داد. نمایندگان از اتیک میدیا تصمیم دارند که به زینه‌های بالایی شکایت برند. تیمور سلطانوف وکیل مدافع بخش قرغیزی رادیوی آزادی گفت دادگاه صدای آنها را نشنید و با قرار خود نشان داد که تا کجا آزادی سخن در قرغیزستان رعایت می شود. دیروز در مرافعه دادگاهی در بیشکک خلاصه زبانشناس شنیده شد که گفت در گزارش تلویزیونی настоящее время نشانه‌های دارای خصوصیت منفی نسبت به قرغیزستان وجود دارند. حکومت قرغیزستان ادعا دارند که در این برنامه بیشتر موقع تاجیکستان بازتاب یافته است و سال گذشته از رادیوی آزادی طلب کرد گزارش را کاملا از سامانه بردارد، اما درخواست قبول نشد و بحث تا دادگاه رفت. رهبریت رادیوی آزادی گفت گزارش به معیار پاسخگو است. و یک خبر شوم از روسیه باز خانواده را در تاجیکستان به ماتم نشاند. چند روز پیش جسد جوانی را که در روسیه به 10 سال زندان محکوم شده بود به نزدیکانش سپردند. ولیجان رحمتوف در جنگ‌های اوکراین کشته شده است. خانواده جوان در شهر تورسونزاده دقیق نمی‌دانند که پسرشان چگونه از زندان به میدان جنگ در اوکراین جلب شده است، ولی باور دارند که او اختیاراً نرفته است. علیشیر ظریفی و امیر ایسایف با نزدیکان جوانی کشته شده صحبت و این گزارش را آماده کردند. چای به عروس و چای نوشن کردم. پنج روز باز احوال این خانواده چنین است. پسر آنها که در روسیه زندانی بود در جنگ اوکراین کشته شده است. تابوتی ولیجان رحمتوف 27 ساله را شام 22 اپریل از روسیه به دوشنبه آوردند. در پیتر بودن، در پیتر بودن پرنیک سکلار کار میکردن. همچنین خیلی جنگ شوشیدن، چیزی شدن که قطعی هم داغستانی رو جنگ کردن، محکمش کرده بودن. خلاص گپ 5 سال شد محکم بودن. لنینگراد بود، لنینگراد ایرکوتسکی شو بردن، ایرکوتسکی. بعد خیلی زنگ میزد، در جون زیک نشد، در جون هم اصلا.
3 моҳ пеш тамосҳои валиҷон ба хонаводааш қатъ шудааст. ба охиринги мартабам ябор нобуд шид, фаҳмид, алоқа набиромад, додуарша занг задааст ки инахай мо бирафтем, моро бурдан ҳамутр ман мисол занг бурдан. баъд ин ҳами рӯзи ид баъди ид фаҳмидам ки аз дунё гузаштааст. Хешида. ба қавли хонаводаи ҷавон, ӯ аз зарбаи ҳавопаймои бесарнишин ҷон додааст ва ҷасадаш бештар аз 2 моҳ дар сардхона мондааст. Под Артёмовскинда дармаданинда ҳамунҷанда дар дуруни туннел дар дуруни яма дастан дар дуруни яма ай боло задагӣ шуванда 4 та патсам дастан хечиданда худо раҳматш кун. валиҷон писари калони хонавода будааст. мехостааст дар Русия кор карда хонадор шавад. ҷасади валиҷонро рӯзи 23 апрел дар қабристони амин маҳалла дар 50 километри шаҳри Душанбе дафн карданд. мисли ин ҷавон то ҳол хабари марги беш аз 20 нафари дигар ки дар ҷангҳои Украина кушта шуданд расонаӣ шудааст, вале омори дақиқи онҳо маълум нест. Алишер Зарифӣ, Амир Исоев, Радиои Озодӣ, шаҳри Турсунзода. барномаро бо гузориши дигар идома медиҳем. Толиб Шаҳидӣ, оҳангсози маъруфи тоҷик, ки солҳои ахир бештар дар хориҷа ба сар мебарад, бо як барномаи ҳунарӣ ба Душанбе омадааст. қарор аст ӯ рӯзи 29 апрел дар театри опера ва балети ба номи айнӣ консерти асарҳояшро баргузор кунад. оҳангсоз дар як суҳбати вижда бо хабарнигори Озодӣ дар бораи асарҳои нави мусиқии худ ва муҳтавои барномааш суҳбат кард. порае аз ин мусоҳибаи Искандари Фирӯз ва Амир Исоевро бо Толиб Шаҳидӣ ҳамроҳ мебинем. ҳунармандо масалан аз театри Перм, Русия, Сергей Райник балетро дар саҳна мемонад, речитативи румӣ гуфтагӣ, созҳои румӣ гуфтагӣ барои флут, най, яъне як мусиқӣ барои пиано ва флут иҷрокунандаҳо аввалин солҳо дар Москва буданд, дар Душанбе ҳам ҳаракат мекарданд ва хуб ҳамон замоное ки ман навишта будам инҳо иҷро шуда буданд. ҳоло имрӯз акнун Сергей Райник ҳамин дидавои худашро дар саҳна мегузорад ва ин мусиқӣ бо рақс иҷро мешуд дар саҳна. ё ин ки ман барои виолончелло навиштам як фикру хаёл гуфтагӣ чизо ва бо ин мусиқие ки дар Москва аввалин бор иҷро шуда буд, дар Москву Лондон, мо имрӯз инҷо дар саҳнаи театри худамон бори дигар иҷро мекунем ва даъват мекунем шуморо. суҳбати оҳангсози тоҷикро дар шакли комил шумо метавонед дар вебсайт ва саҳфаҳои Озодӣ дар ютубу фейсбук тамошо кунед. рӯзи 26 апрел дар ҳавопаймои самти Тошкент, Истанбул тифле ба дунё омад. ба иттилои маркази матбуоти ширкати Ӯзбекистон ҳавоиёларӣ, тифл дар наздикии фазои Истанбул таваллуд шудааст. вази модари 27-солаи тифл, ки шаҳрванди Ӯзбекистон аст, якбора бад шуда масъулини ҳавопайморо даъват кардааст. барномаи ахбори Озодиро инҷо ба охир мебарем. хабарҳои бештар дар вебсайт ва саҳфаҳои Радиои Озодӣ дар Фейсбуку, Инстаграм, Твиттеру, Телеграм ва ТикТоку одноклассники дастрасанд. агар худи шумо ҳам шоҳиди хабару ҳодиса ё манзараи ҷолибе шудед, метавонед аз тариқи WhatsApp ва Telegram бо мо тамос гиред. то барномаҳои баъдӣ, худо нигаҳдор.